شريف خاندان خلاف نيب ريفرنسز تي احتساب عدالت جي جج محمد بشير ٻڌڻي ڪئي. ٻڌڻي دوران نواز شريف جي وڪيل خواجه حارث نيب طرفان ايون فيلڊ پراپرٽي جي ضمني ريفرنس تي اعتراض واريندي چيو ته ضمني ريفرنس ۾ ڪا نئين ڳالهه شامل ناهي، اهو رڳو نواز شريف کي ٽارگيٽ ڪرڻ لاء داخل ڪيو ويو آهي. خواجه حارث جو چوڻ هو ته عبوري ريفرنس جي آء ٽي جي رپورٽ جي روشني ۾ داخل ٿيو ۽ ضمني ريفرنس گڏيل قانوني صلاح مشوري جي جواب جي نتيجي ۾ داخل ٿيڻو هو. وڪيل عدالت کي ٻڌايو ته نيب پاڻ چيو هو ته نوان اثاثا يا شاهديون ملڻ تي ضمني ريفرنس داخل ٿيندو، ريفرنس سپريم ڪورٽ جي حڪم جي روشني ۾ ناهي، جنهن تي ڊپٽي پراسيڪيوٽر جنرل نيب چيو ته خواجه حارث سمورا اعتراض ٻڌائي ڇڏي، جيئن انهن جو هڪ ڀيرو گڏ جواب ڏئي سگهجي. احتساب عدالت نيب جي ضمني ريفرنس تي اعتراض جي حوالي سان دليل ٻڌڻ بعد محفوظ ڪيل فيصلو ٻڌائيندي نواز شريف جا اعتراض رد ڪري ڇڏيا. احتساب عدالت ايوان فيلڊ پراپرٽيز بابت نيب جو ضمني ريفرنس منظور ڪندي لنڊن ۾ موجود شاهدن کي بيان رڪارڊ ڪرائڻ جو حڪم ڏنو. احتساب عدالت ڪيس جي شاهدن کي بيان رڪارڊ ڪرائڻ جو حڪم ڏيندي ڪيس جي ٻڌڻي ملتوي ڪري ڇڏي. سپريم ڪورٽ جي پاناما ڪيس بابت 28 جولاء 2017 جي فيصلي جي روشني ۾ نيب شريف خاندان خلاف ٽي ڪيسز داخل ڪيا هئا، جيڪي ايوان field properties, Al Azizia steel mills ۽ flagship investment بابت هئا. نيب طرفان داخل ڪيل ضمني ريفرنسز ۾ ست نوان شاهد شامل آهن، جن ۾ ٻن جو تعلق برطانيا سان آهي.